الله أكبر الله أكبر. الله أكبر. الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. अशहदु अन ला इलाहा इल्लल्लाह। सामने एक जगह है, वो आपको दिखानी है तारीखी हवाले से। अशहदु अन ला इलाहा इल्लल्लाह। मैंने भी करना। أشهد أن محمدا رسول الله. अज़ान मज़ा दे रही। अशहदु अन्न मुहम्मद रसूल अल्लाह। أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمد رسول الله. حي على الصلاة. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. حي على الصلاة. لا حول ولا قوة إلا بالله. حي على الفلاح. لا حول ولا قوة إلا بالله. حي على الفلاح. لا حول ولا قوة إلا بالله. الله أكبر. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. لا إله إلا الله. اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وابعثه اللهم مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد.